السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين قاضي احمد کان سائل لاکو جي رپورٽ موجب پاڪستان مسلم ليگ فنڪشنل اڳواڻ درگاهه حضرت جمال شاهه جيلاني رحمة الله عليه جي گادي نشين سيد آصف علي شاهه جيلاني جي سالگرهه جي تقريب جيلاني هائوس قاضي احمد ۾ ملهائي وئي. تقريب جو اهتمام ڄام اسرار انڙ پاران ڪيو ويو. تقريب ۾ سيد آصف علي شاهه جيلاني پنهنجي سالگرهه جو ڪيڪ ڪٽيو. ان موقعي تي سيد سيد ويلفيئر ايسوسيئيشن ضلع شهيد بينظير آباد جو صدر سيد انور علي شاهه لڪياري، سيد جي ايم شاهه لڪياري، پير سرفراز علي، حافظ عبدالرحمان مڃوٺو، صحافي صلاح الدين ڪريو، رئيس عبدالحميد جوڻيجو، فقير بشير احمد خاصخيلي، منير احمد خاصخيلي، مهراڻ انڙ، سمندر انڙ ۽ ٻيا موجود ها. آخر ۾ سيد آصف علي شاهه جيلاني ڄام اسرار انڙ آيل مهمانن جو شڪريو ادا ڪيو.